در زمان جهانی‌شوی پیش از همه ارزش‌ها و مناسبت‌های انسانی تغییر می‌یابد. ولی در این زمان حساس ما را می‌سازد که پیش از همه ارزش‌های ملی خود را حفظ کنیم. یکی از مهمترین ارزش‌های ملی تاجیکان این عائله میباشد. ولی آمارهای سالهای اخیر نشان می‌دهد که پشتخوری عائله‌ها در میان جوانان بیشتر به نظر می‌رسد. درود دوستان عزیز، در برنامه نوبتی دور راجع به پشتخوری عائله‌ها، راه حل این مسئله و سبب‌های آن بحث و بررسی خواهیم کرد و در آغاز برنامه ما یک سوژه داریم. پیش از همه بیاید سوژه را تماشا بکنیم، بعدتر در اساس آن صحبت را ادامه خواهیم داد. مرحمت. 3 سال پیش شوهردار شدم. با شوهرم همگی 6 ماه زندگی کردیم. به سبب دخالت پدر و مادر و عائله‌اش ما نتوانستیم زندگی کنیم و همین خاطر جدا شدیم و حالا من صاحب فرزند هستم. پسرچه دارم. پسرچم همراه من است. خب شوهر سابقم یاردم میکنند، الیمن میسپارند طبق قانون، اما سطحی که آنها میسپارند و زندگی که ما میکنیم در شهر تماما نمیرسد. فرزندم آهسته آهسته کلان شده ایستاده است و طلبات های زندگی هم زیاد شده ایستاده است. گفتنی هستم که شاید در این حالت ها صبر کنی و شاید پدر و مادری که پسرشان را عائله دار میکنند و عائله آنها دخالت نکنند، برعکس طرفداری کنند. فرزندی که در عائله ناسالم، در عائله پراکنده به دنیا میآید، خود را تنها حس میکند، یعنی که محبت به او نمیرسد و همیشه اون چیز رو در دیگران میکوبد. اگر پدر نباشد و محبت پدر رو در دیگران میبیند، در دیگران میکوبد. اگر مادر نباشد همچنین. فکر میکنم این بر روحیه فرزندانی ما خیلی تاثیر منفی میرساند. در واقع پشتخوری عائله‌ها آینده روشنی کودکان را نمایان میسازد و سالهای آخر واقعا هم آمارها زیاد می شود، هرچند که طی 4 ماه آخر آمارها کمتر است، ولی اگر در عموم بگیریم چند سال آخر همین روند زیاد می شود. چرا همین زیاد شد در سالهای آخر پشتخوری عائله‌ها بیشتر در میان جوانها؟ مسئولیت شناسی هم از طرف کلان سالان، هم از طرف جوانان، آماده باشیشون به زندگی هر روز مکمل نیست. بینیم که ما جوان‌های را عائله دار میکنیم که در عائله سالم به ویران نرسیدند. جوان‌های را عائله دار میکنیم که کاملیت عائله را احساس نکردند، کاملیت عائله را ندیدند. این جوان‌ها چگونه میتوانند خود از کدام قالبک، از کدام دید، از کدام تجربه میتوانند عائله کامل بسازند؟ سبب‌ها میشوند عمومی و سبب‌ها میشوند فردی. و سبب‌های عمومی ما چی وارد کرده میتونیم؟ سبب‌های کم بی‌ذاتی و اقتصادی و اجتماعی هم خیلی یعنی بعداً منطقه‌ای که در اونجا عائله‌ها هستند. واقعاً هم از سال 21 از امروزی که کووید در دنیا پیدا شد، در همه کشورهای جهان از 20 تا 30% عائله‌ها جدا شدند و همین روند ادامه دارد. شما نماینده کمیته کار با زنان هستید. بله. خب نفرانی که از هم جدا میشن بیشتر زنها به شما مراجعت میکنن با مشکلاتشون. خب اصلا چی مشکل دارن اونها؟ ما در بالاتر گفتیم که ما سبب‌های فردی هم دیده میتونیم. خب چی از سبب‌های فردی این است که از انسان وابستگی دارد. هر یک فرد دارای خاراکتر و مزاج خودش هست. یکی مثلا در زندگی خیلی عجله میکند، یا خیلی نفر صبر کننده است، اما بعضا وقت ما همین چیزا را نادیده میگیریم. بسیار شخصی خوب میشیم، ما را زیر پا میکنن. بسیار شخصی بد میشیم، یک کسی دیگر رو زیر پا میکنیم. عموما این قوانین زندگی هر خیلی است. عقدهای نکاح در 2 مقامات بکار کرده بشود. این در مقامات ثبت ولایت شهروندی و در سودها. سال از سال از جانب سودها اجرای وظیفه‌های خدمتیشان خوب شده ایستاده است. مثلا سال 2021 رو گرفت،
дар вақти баррасии парвандаҳои баҳсҳо оид ба бекор кардани ақди никоҳ аз талаботи кодекси оила бармеояд ки агар зан ё шавҳар барои бекор кардани ақди никоҳ розӣ набошад ё онҳо фарзанд дошта бошанд, албатта суд барои очишавии онҳо муҳлати дар қонун пешбинӣ гардида, яъне то 6 моҳ ҳуқуқ дорад муҳлатият. албатта ҳамин муҳлати аз тарафи ҷониби судҳо дода агар солҳои 2021, 22 ва нимсолаи соли 2023-ро гирем, натиҷаи дилхоҳ додаанд. Масалан соли 2021 ба 2374 аризаҳои даъвогӣ дар бораи бекор кардани ақди никоҳ, ҳалномаҳо дар бораи рад кардан ба бекор кардани ақдҳои никоҳ бароварда шудааст. яъне сифати кори судяҳо барои пешгирии пошхӯрии оилаҳо натиҷаи мусбит додааст, натиҷаи хуб додааст. Масалан муҳлат метиҳанд, дар ҳамин муҳлат 2374 оила барқарор шуд, онҳо боз зиндагиро давом доданд. баъд соли 2022 агар назар афканем, ин шумора зиёдтар шуд. Масалан аз аризаҳои ворид гардида 2611 ақдҳои никоҳ барои бекор карданаш муроҷиат карда буданд, судҳо рад карданд, чунки тарафҳо боз ба якдигар оштӣ шуданд. созиши оштие ки қонунгузорӣ пешбинӣ кардааст натиҷаи хуб дод. нимсолаи соли 2023-ро гирем, 1692 адад аризаҳое ки ворид гардиданд барои бекор кардани ақди никоҳ ба бекор кардани онҳо рад карда шуд бо сабаби ҳамин созиши оштишавӣ додан. модар танҳо манфиати фарзанди худро баён мекунад, мегӯяд духтари ман ҳақ аст, барое ки ин гуфтаи вай иҷро нашуд. фарзанд бошад, писар бошад, падару модари вай манфиати фарзанди худро пеша оварда исбот карданӣ мешаванд ки фарзанди онҳо ҳақ аст, чунки бояд келин ин хел бошад, хизмат кунад, хизматгори хонадон бошад. ба ҳар як вай бояд чунон рафтор кунад ки баробарии ҳуқуқро онҳо фаромӯш мекунанд. воқеан масалан баробарии ҳуқуқи таҳсил, баробарии ҳуқуқи инсон дар ҳамин мавридҳо бештар масалан зери по мешавад ва нафароне ҳастанд ки пеш аз масалан оиладоршавӣ ба духтар ваъда медиҳанд ки мо ба ту иҷозат медиҳем ки рафта масалан таҳсилатро идома деҳ ё ки ваъдаҳои дигар ва баъдтар иҷро нашудани ҳамин ваъдаҳо, рӯи кор омадани ҳамин ваъдаҳо боиси он мешавад ки якдигар нофаҳмӣ дар оилаҳо ба миён биёяд ва баъдтар масалан ба пошхӯрӣ оварда расонад. давоми 6 моҳи соли равон дар бахши сабти асноди ҳолати шаҳрвандии ноҳияи Фирдавсӣ 416 ба қайдгирии давлатии ақди никоҳ расман ба қайд давлатӣ гирифта шуда, 230 бекор кардани ақди никоҳ низ ба қайд давлатӣ гирифта шуд ки нисбат ба соли 6 моҳи соли 2022 122 адад кам ба чашм мерасад. аз теъдоди 230 бекори ақди никоҳе ки дар бахши сабти асноди ҳолати шаҳрвандии ноҳияи Фирдавсӣ ба қайд гирифта шуд, 52 сабт дар асоси аризаи муштараки ҳамсарон ки дар тарбияи худ фарзанди умуми ноболиғ надоранд, 3 адад дар асоси аризаи яке аз ҳамсарон, ин ҳам бошад бо сабаби вафоти яке аз ҳамсар, ва 175 сабти бекор кардани ақди никоҳ дар асоси ҳалномаи судӣ ба қайд гирифта шудааст. ҳангоми муроҷиати шаҳрвандон оиди бекор кардани ақди никоҳ бештар ҳамин дар ҳамроҳи суҳбат бо онҳо, ҳангоми машварат бо онҳо, бештар аз ҳама ин паст будани маърифати ахлоқӣ ва ҳуқуқи қисман ҷавонписарону ҷавондухтарон, беҳурматӣ нисбати ҳамдигар, дахолати шахси сеюм ба ҳаёти оиладории навхонадорон, дар баъзан ҳолатҳо бефарзандӣ, таҳаммулпазирӣ дида намешавад дар бештари мавридҳо ва ҳамон эҳтиром нисбати ҳамдигар ин кам ба чашм мерасад ва инҳо низ омилҳое мешаванд ки барои ҳамин заминаи пошхӯрии оилаи ҷавон шуда. хуб вақте ки масалан як нафар бо аризаи даъвогӣ меояд ки масалан ман мехоҳам ки масалан ақди никоҳи ман бекор карда шавад, шумо чӣ гуна бо онҳо рафтор мекунед, чӣ гуна суҳбат мекунед? хуб барои масалан бекор кардани он чӣ амалҳо анҷом дода мешавад? ҳангоми муроҷиати шаҳрвандон оиди бекор кардани ақди никоҳ ки фарзанди умуми ноболиғ надоранд дар
бахши сабти асноди ҳолати шаҳрвандӣ ба қайд гирифта мешаванд. ин ҳам бошад дар асоси аризаву ҳамфикрии якдигар. ба тибқи қонун ба мо ҳангоми суҳбат, ҳангоми қабули онҳо, муроҷиати онҳо 1 моҳ муҳлати оштишавӣ тибқи қонун ба онҳо медиҳем ва дар баъзан мавридҳо ҳолатҳое мешаванд ки ҳамун зану шавҳар дар ҳамин муҳлат оштӣ мешаванд ва аз бекор кардани ақди никоҳи худ хушбахтона даст мекашанд ва идомаи ҳамун ҳаёти оилавии худро мақсади идомаи ҳаёти оилавии худро давом медиҳанд онҳо. инсон аввалин мактаби оиладории худро аз оила, яъне аз падару модари худ меомӯзад. агар фарзанд дар оила яъне тарбияи дурустро гирифта бошад, давоми умр низ ҳамин хел рафтору кирдори худро давом медиҳад. албатта ки ман ки намоянда аз мақомоти сабти асноди ҳолати шаҳрвандӣ ноҳияи Исмоили Сомонӣ ҳастам, аризаҳо ҷиҳати бекор кардани ақди никоҳ бисёр пешниҳод мешаванд ва мо ҳафтаи 2 маротиба ролики тарғиботӣ оиди пешгирии ҷудошавии оилаҳо мегузаронем дар байни ҷавонон ва маслиҳатҳои муфид низ ба онҳо медиҳем. таи чанд сол аст ки шӯъбаи сабти асноди ҳолати шаҳрвандӣ ноҳияи Шоҳмансур бо дигар ташкилоту муассисаҳо бо кумитаи кор бо занони ҳукумати ноҳияи Шоҳмансур дар ин самт кор мебарем. дар ҷараёни кор мо борҳо шоҳиди он мешавем ки оилаҳои ҷавон маърифати оиладорӣ кам доранд ва дар муддати кӯтоҳи оиладоршавӣ низоъҳои оилавӣ сар мезананд. ҷавонон ба созиш намуда бекор кардани ақди никоҳашонро ҳалли ин масъала меҳисобанд. бештар таҳлилом бо суҳбат бо онҳо нишон медиҳад ки падару модарон низ ба ин оилаҳо дахолат карда маслиҳатгари хуб намешаванд. мо бояд ки нодида нагирем ки қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи пешгирии зӯроварӣ аст. дар як маврид тамоман ҳамин оиларо иҷозат намедиҳад қонун ки ба созиш биред. дар он мавриде ки зан ва ё мард агрессор, яъне зӯровар бошад. зиндагӣ бо ҳамин мард ё бо ҳамин зан агар ба ҷони ту, ба саломатии ту хатар ворид кунад ва ҳамин ҳолатҳои бисёр хашину ғазабнок дошта бошад ё мард ё зан, яъне аз нигоҳи равониам вай зан масалан ба ин чиз бардошт карда наметавонад ва ба ҷону ба саломатияш хатар агар ворид кунад, мо ҳуқуқ надорем ки онҳоро ба созиш даъват кунем. ин тасмими вайо аст. лекин мо ҳеҷ вақт масалан мо дар маркази 13 назди кумитаи кор бо занон ва оила назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон фаъолият мебарем. дар ҳамин ҳолатҳо ҳеҷ гоҳ ва дар ягон маврид мо ба худмон иҷозат намедиҳем ки ҳамин корро роиҷ донем. пош мехӯранд ва кӯдакҳо ятим мемонанд, масалан аз падару модари худ дур мешаванд. аз нигоҳи равонӣ онҳо чӣ масалан таъсир мебинанд? ояндаи онҳо чӣ гуна мешавад? мехостам ки аз нигоҳи равонӣ як чиз агар иҷозатед гап занам. хоб аз нигоҳи равонӣ чи аст? кӯдаке ки мебинад ки модараш лату кӯб мешавад, кӯдаке мебинад ки модараш таҳқир мешавад, кӯдаке мебинад ки падараш таҳқир мешавад, шумо медонед кӯдак травма мегирад. травма ин истилоҳи равонӣ аст. вақте ки кӯдак дар замони кӯдакиаш, яъне дар ҳамон марҳилае ки бардошти ғаму бардошти стрессу депрессион меган афсурдаҳолиро надорад, кӯдак аллакай травмаи шадид мегирад ва анамин травма як умр таъсир мерасонад ба кӯдак. чӣ хеле ки дар болотар Зарина ҳам гуфтанд, яъне кӯдак худша шахси комил эҳсос намекунад. масалан дар хона дидани хушунату дар хона масалан дидани ҳамин ноустувории оила боиси он мешавад ки оянда вақте ки оила барпо мекунад ҳамин амалҳоро такрор кунад. мешавад такрор кунад, метавонад як шахси бисёр бубахшед бисёр шахси агрессор шавад. кӯдаке ки муҳаббатро намебинад, ӯ албатта чӣ будани муҳаббатро эҳсос намекунад. мо бояд фаромӯш накунем, асри эмотсия аст, асри ҳиссиёт аст. вақте ки кӯдак дар давраи ташаккулёбии хусусиятҳои равонияш асту, ӯ эҳсос мекунад ва мебинад ки падару модар чӣ гуна рафтор доранд, рафтори ба ҳам нолоиқ, рафтори ба ҳам ношоиста, ва ӯ албатта он чизҳоро ба худ мегирад ва дар оянда ё чӣ гунае ки Шамигул гуфтанд, ё агрессор мешавад ё нафаре мешавад ки худашро дар ягон ҷо мутобиқ карда наметавонад.
یعنی که سوس اراده ترسانچک نالایق ناموفق نفری می شود که تماما در یگون کار در یگون فعالیت خودش رو اداره کردن نمیتواند. و رشد و پیشرفت جامعه نیست تاثیرگذار میشود. چون چرا یک سخن خوب معلمه گفتن که در حقیقت پدر و مادر دخالت میکنن. وقتی که فرزند با شکایت خواه پسر باشد خواه دختر نزد مادر یا پدر می آید، پدر و مادر باید جایش داند. با فرزند گوید صبوری، مهر و محبت، تشکل دهنده از خود انسان وابستگی دارد. اویلا این یک چیزی تصادفی نیست. او رو ساختیم، او رو باید پابرجا ماندنش تا حالت ضروری باید امکانیت دهیم. حتی اویلهایی هستند که به خشونت، به گپ قبیح، به گفت و شنید ویران میشوند. اینو فراموش کردن در کار نیست. دخترانی هستند که پسرانی هستند که بسیار تر دخترانی هستند که برای یک کالچکا، برای یک نامی به آبروی شوهر کردن بعض هم سری بچه‌های توپ میتیند. این حادثه هم هست و این حادثه بسیار وقت همین امورهایی که به ما میرسد حتی به سود و در پروسس‌های گردشدنی میرسند بسیاری امورها از همین حالت هستند. همین نبودن مرد در اویله هم اساس پشتخوری اویله می شود. بعد دیگر اینکه باید فراموش نکرد که برای پیشگیری آنها شاید ما در قانونگذاری بعضا تغییرات وارد کنیم. از جمله من فکر میکنم باید که عهدنامه نکاح را شاید ما در قانونگذاری تحت نظر نوسازی کنیم، شاید حتمی کنیم. این رو مثلا چی پیشنهاد کنیم؟ مثلا عهدنامه نکاح در کودکس اویله حالا جور هست، لیکن همینا بسیاریان نمیکنن، اختیاری است، همینا نمیکنن. در عهدنامه های نکاح میتواند همین حقوقهای مال و ملکی و دیگر حقوقهای اویلوی در همینجا ثبت گردد که آنها میتوانند در دایره همین زندگی کنند. اگر شخص عهدنامه نکاح را ویران کند، عاقبت ناگوار او در آینده به گردن همون می شود. شاید که اندیشه کنند، تحمل پذیری کنند، یا زن یا مرد، شاید که پشتخوری اویله ها کمتر شود، تاثیر رساندنش ممکن است. بعد دیگر اینکه همین خود پدر و مادران باید که ما شاید از واسطه اخبار عامه و دیگر همون چینک‌ها یا که واسطه‌های تاثیررسانی استفاده برده باز هم همین رو زیادتر کنیم. من خیلی نشست‌ها رو اگر زیاد کنیم با فکر من نتیجه می‌آید. در مورد عهدنامه نکاح من می‌خواستم فکر خودم بیان کنم در حاشیه سخن‌های استاد، یعنی که همین عهدنامه نکاح در امروز ضرورت به پیش اومده است که همین باید رسما شود. به خاطر چی وقتی که اویله پاش می‌خورد همه مشکلی زندگی و روزگار بر سر یک زن بار می شود. واقعا هم برای زن به منزل میموند. برای تعمیر فرزندانش بله، ما امروز قانون‌های خیلی خوبی عدالت پذیر داریم. باور کنید همش از زنان پشتیبانی میکنن. خب حجم انمون الیمنت گیریم بسیار کم است. 150 بله 150 سومونی این خراجات یک روزه ما باشد ممکن. خب تشکر. ما یک نظرپرسی نیز گذراندیم در جاده‌های شهر و اندیشه‌های مردم رو وابسته به این میشنویم. مرحمت. در زندگی اصلا حالت‌هایی که یعنی پستی و بلندی ها دارد باید انسان تحمل پذیر باشد. متاسفانه وقت‌های اخیر یا در سال‌های اخیر تحمل پذیری بسیار کم دیده می شود. شاید یکی از سبب‌ها این باشد که مثلا همون پسر و دختر یا که همون جوان‌ها تحمل کردن نمی‌توانند با اون پستی‌ها یا بلندی‌هایی که از مثلا به همین خاطر اویله‌ها پاش می‌خورند. یکش بونه خشدامن میکنه، یکش بونه خسر میکنه، یکش بونه یک کار دیگه میکنه. سببای بسیار داره. خیلی نفهمی از طرف جوانا و بعضی حق مردم به تعریف نیستن، از طرف مردم هم میشد نفهمی. آبادی خونه نیست ممکن یا که یکون مبلغ نمیرسه ممکن باید یک تاش میفورش که بگردد وای کند دیگرش میگه که خونه داشین زنک میگه ما میفورم پارک برام یا که دیگر شوش میگه که نه نمیری ممکن هم میای. از تربیت خانواده به وابسته است، از پدر و مادر. مکتب نقض نمیخونن، نمیدونن. مکتب میونه من در نظر دارم. برای همین ها اینا تیار نیستن برای زندگی. برای هم تست پوش میخونن. یا کلین یا فرزند پدر مادر گوش نمیکنن،
با گپ پدر مادر نمیشه، با گپ شوهر نمیشن، مرد با گپ زن نمیشه، میشه جنگ. سبب اولش از تربیت خانه سر میشه. از پدر و مادر باید از دوران کودکی فرزندان رو تربیت کردن کار. حسی اویله‌داری، حسی همون جمعیت شناسی بیدار کردن که از دور کودکی. با فکر من که از سبب همدیگر نفهمیدن همدیگر است. از سبب اساسی بعد بی‌صبری و بی‌طاقتی هم از طرف جوان مردان هم از طرف بانوان. سببش در یکدیگر را حرمت نکردن، سببش در همون می‌بینیم. با فکر محسوب هم تلفن ها هم تلفن ها هم مرا کلید کاغی هم مرا چازیر کاغی. بیشتر اون نفرانی که با ما هم صحبت شدن سببی اصلی رو در عائله می‌بینن. مثلا در عائله درست تربیت نیافتن فرزندان، اما عائله ناسالم بودن. با فکر شما ما باید چیکار کنیم که همون ارزش قدیمی عائله‌داری ملی رو دوباره احیا کنیم؟ همین عامل‌ها کمتر شود و پشتخوری عائلوی در میان جامعه از میان رود. حتی در مکاتب‌های عالی، در مکتب‌های میانه همون درس‌های فرهنگ عائله‌داری را باز برقرار کنند. بله. باز معرفت عائله‌داری برقرار کنند و آنها آموزند و البته متخصصان به آنها درس دهند. متخصصان به آنها درس دهند. سال چندی قبل من به خاطر دارم که همین درس رو من در یک مکتب میانه هم می‌بردم. چند ده سال پیش بود و تاثیر خودش هم میرسوند. احساس میکردم که بچه‌ها با یک دیدی نو، با یک دیدی تازه نگاه میکنند. دخترک پسرک به تیاری عائله‌دار میشوند. دخترک گفتی استاد هر روز سیر و تماشا دارد، چرخ میزند، عائله میرود که آنها دیدشون دیگر است. حتی بعد عشقی هم که باشد دیدشون دیگر است. تحمل نمیکند، یعنی که عادت‌ها خوی خاراکتری که در دختر در دوام روند ایواز کردن نمیتواند و چیکار میکنند؟ آهسته آهسته آنها عادت‌های خود و خاطر عادت‌های خود به آزادی برآمدن، یا که وای را در اون خانه کشته ایستاده باشند، یا که به یگان استثمار، حتی استثمار هم نباشد، حتی جنگ جدال هم نباشد، او خود همون استثمار رو تشکیل میکند که از همون دام ورطه بلای گویا که برای وی گرفتار شده باشد بیرون شود، یعنی که اون نفس تنگ میشود. برای همین من گمان میکنم که تربیت در حقیقت خوب قید کردن از عائله آغاز میشود. ما بیا دخترکامون با یک نزاکت، با یک شرم دخترانه، با یک فضیلت‌های خوب زنانه برای تربیت درست فرزند آینده خودش تربیت کنیم. تربیت دخترای ما بد نیستن، دخترای ما تربیت خوب دارن. بله، ولی افسوس که جوانان ما بسیارشون تیار نیستن. برای چی؟ برای اینکه وقتی که وای میخوان عائله‌دار شوند وای فکر میکنن که خیر عائله‌دار شدن یک هوس است. عائله‌داری هوس نیست، عائله‌داری این وظیفه است و خیلی وظیفه جدی است. زندگی عوض می شود، بله. مسئولیت‌ها دیگر می بله. شود. باید اول ما از نگاه روانی باطیناً آماده باشیم که مثلا در زندگی ما میتونیم اگر یک جانب ناراضی باشد باعث استرس و بله باعث افسرده حالی و دپرسی هم شدنش ممکن است. اما ما باید اداره کردن همون استرس دپرسیمون هم باید دانیم برای ما بسیار بسیار همون احساسات صبر کردن تحمل کردن بسیار لازم است. بیاید مثال میاریم چخیلی که متخصص گفتن همون پاشخوری عائله ها با سبب چیز و چاره برای چیز مثلا ناسازگاری شد، جنجال شد، بعد عائله پاشخورد. قانون جمهوری تاجیکستان درباره همون تنظیم رسم و آیین همین مسئله رو پیش بینی کرده است. گفته در جدایی شهر یک پرسش گذرانده، در هم مورد میخوام گفتن یک مرد گفت که یک از بهانه خشتامانش میکنه، بهانه دیگر میکنه. واقعا هم دخالت کنی هست، اما وقتی که ما جدا میشویم یک کسی دیگر را گناهکار کردن در حق نداریم، برای که ما اجازت میتیم که همونو دخالت میکنن. باید که سری انامی تصمیمای خودمون چند مرتبه باید فکر کنیم و بعد جدا شویم. شما را سپاس میگویم. همینجا به انتهای برنامه امروزه دوره رسیدیم. یادآور میشویم که ما راجع به پاشخوری عائله ها اینجا بحث و بررسی داشتیم. اگر فکر و نظری خاصی دارید در شبکه‌های اجتماعی با ما بنویسید. تا دیدار دیگر، خیر.